آهي ۽ هڪڙي گذارش هي آهي ته هتي مرد عورتون رهيل آهن ۽ عورتون پنهنجي گهرن ۾ به جيڪو آهي سو پنهنجو ڪچرو کڻنديون آهن ۽ خبر ناهي جڏهن ڪئمپ تي هي ٻوڏ متاثر اچن ٿا ته پوء هي ڪچرو يا گند ڪچرو جيڪو آهي سو کڻڻ لاء هو تيار ناهن انهي جي لاء اسين ته پنهنجي جيڪي مدد تحت جيڪو اسان جو اسٽاف آهي اهو ته ڪم ڪري پيو پر جيئن ته 22 23 سو ماڻهو آهن ظاهر آهي ان جو ڪچرو به اوترو ٿو ٿئي ته ان کي کڻڻ اسان جي وس ۾ ناهي. ان جي لاء گذارش هي آهي ته مهرباني ڪري جيڪي هتي عورتون موجود آهن اهي ڪم از ڪم ان جيڪو آهي سو اداري کي جيڪڏهن ٻهاري ڏينديون انهن جو آڳورو به هينئر انهن جو ئي آهي اهو ئي استعمال ڪري رهيا آهن اسان جا ماڻهو جيڪو آهي سو نه هجڻ جي برابر آهن ته ظاهر آهي اهو سڄو ڪچرو صفائي نٿا ڪري سگهون. هوڏي اڇلايو بابا.